ابا باريز بھی ویلا بھی جرا بابا آیا سانو ستیاں نے جگا گیا پوری دنیا دے لبیک دے نعرے مروا گیا رہی گل 5 سال دے وچ 5 سال دے میں تہاڈی کوئی خوشی کمی نہیں چھڈی بھائی دسو کوئی اٹھیا میں نے تہاڈا گھر بنا رکھنا اے اے پتہ ہی کر دے میں نے جے آنا کیا چڑالا پڑھنا میں کہنا کہ جے اللہ نے بننا پڑھنا نا میری بخشش ہو جائے تے اے پتہ ہی کی کرتے نے اے پوٹیاں کھیلنا نے انہاں ٹون چھڈے نے پوچھنا نا جو تین مہینے رہ جاندے نے او جو لکشن دے ساڈے 4 سال ایم ایم نو کینسر رہندا جدو انہاں کینسر کدوں ہٹدا جدو لکشن دے باہر آ جاندا انہاں نے ٹون رکھے نے او بڑی گیا نے او مانگے 10 ہو گئی ہو گئی او چون دینی ہو گئی فلانی دا دینی ہو گئی پھر انہاں دا ٹون پھڑ پھڑ کے انگل پھڑ کے کما دے پھر دے نے ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੋਟ ਦੇਣਾ ਬੰਦ ਨਾ ਲਾਦੇ ਆਹ ਦੇਖੋ ਇੱਕ ਚੇਅਰਮੈਨ ਪਾਪਾ ਉਹ 45 ਕਰੋੜ ਰੁਪਈਆ ਮੰਗੇ ਮੰਗੇ ਜੋ ਖਾ ਗਿਆ ਉਹ ਤੁਹਾਡਾ ਹੀ ਪੈਸਾ ਨਾ ਹੁਣ ਬੜੀ ਕੀ ਕਰਦੇ ਉਹ ਹੀ ਪੈਸੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਵੋਟ ਖਰੀਦਣੇ ਸਾਡਾ ਮੀਡੀਆ ਮੰਤਰੀ ਮਾਂ ਤਿੰਨ ਮਰਨਾਂ ਦਾ ਘਰ ਚ ਰਹਿੰਦਾ ਤਿੰਨ ਮਰਨਾਂ ਦਾ ਘਰ ਚ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਵੀ ਉਹ ਹੀ ਗੱਡੀ ਹੈ ਮੇਰਾ ਮੋਤਰਮ ਕੋਲ ਦੇਖੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮੇਰਾ ਮੋਤਰਮ شریف لاتے ہیں اس اہم 125 سے امیدوار تحریک لبیک ہے خرم شاہ